في بلادي. اي هاتي la chanson فكي عمروش تيخمنو 2020 يخمس حميد ديك سد سيقارة تاع تشيروليك. سرحاس بركة العيادي بلا بلا ودوك الخي والرش زرعوا لاش الغلة من قلب الحبش. بركة العيادي بلا بلا دوك الخي والرش زرعوا لاش الغلة من قلب الحبش. قبيلة من الدبل بلا بلا بيتسكا ذي الحساب ولاش. قبيلة من الدبل بلا بلا بيتسكا ذي الحساب ولاش. سكت وكيماني يا حبيب تتراضى راسك يغزى وفوسي ذيك سارة المطلب. سكت وكيماني يا حبيب تتراضى راسك يغزى وفوسي ذيك سارة المطلب. تعدعت تشيرولي شحال الموت كذا زجل تحملو. تعدعت تشيرولي تابر تفيرك يسود علينا. بالحيض مورد شوفو تقعد في الليل سقيضي بهدت النوب قصدا صدق. تلهد مورد شوفو يقعد في الليل سقيضي بهدت النوب قصدا صدق. ممثل في تلحو في السقيضة تتسرق الجيري دايلاي. ممثل في تلحو مازال تتسرق الجيري دايلاي. اللي بلا الفلساس شهر ويدي بالنون يلسك الحلالس. سكولي تهدون اللي بلا الفلساس شهر ويدي بالنون يلسك الحلالس. شفوتا وذنا يشفون هاوت ما تارو مفتوك زلونا حسنا البسهولة. Ahmed. Bon, c'est le 22 juillet. يعني vraiment très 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 bien ارجو تغسل تيك توك اف 3 عندنا 11 طوحه فوتاتها c'est 2019 الم ميدسان عندنا 11 طوحه وقاد موكساوات وكاع غير الخبره كنك. حميد لاغالب مسكين، حميد براهمينا، حميد اكسي السياسي المزيف، المعارض المزيف والسياسي المزيف. بالك سامو داري بالك على مسكين يوال يرقل زعما مقيس l'avocat دي سايرة يضمع les avocats يوقع les avocats collectif لكن كان juste هذا استف لافيريس mais امير دي زاد les promesses بلا سي l'avocat يا بطل خما قالك نرخسي ديك سروال mais ما قالك رخصيت طحنيت اما ديزات يا رخصيت طحنيت يا با fin de compte الناس لا يترك صلاحك parce que يعلم déjà باللي الكازا كاين بين وبين. انت بغا نتاون على انت بالك يسعى une affaire نصب واحتيال، يعني النصب والاحتيال يعني l'affaire escroquerie يبغى تيار politique كاع ما تسبس بدا كنت de façon قريب le même affaire تاع ال interdiction تحت رقابه القضائية بزاف الحوايج، ممنوع مغادرة التراب الوطني تحت رقابه القضائية. من ثم مسينا يتلعب لكن الكوريس تلعب في les sentiments يرقزم مع في لاطاسيف مساكيت باتاكي حميد يكسر الماء مازال كان تواطفنا في الحاجة ذرولن ايوا كنا دا عدينا وين سميس ما طفنت comme quoi c'est une affaire politique ماشي l'affaire personnelle. ارجو ثغا في ثلاثة ياكي السكة في ثلاثة سكة قرا le 22 normalement غير c'est le 22 oui le 22 ارجو سنة في ثلاثة. سأشلحك البنطلون حميد، أكبر إنسان خائن خداع عرفته تاريخ البشرية، ماشي تاريخ الجزائر، تاريخ البشرية. إبا عنده ثمين ضراع ما كان عاشور الطماح، عاشور ماشي الطماح. عاشور ماهوش جاي حسقال عاشور يهدر c'est Belgique، اش نخدم في بلجيك؟ ارجو كان ارجو كان ارجو كان الشيخ حميد تكدور على الحاجة باش تزرد بالله انا ماشي جايح وماشي طرح كيما انت هكا وغاد ولا كوش parce que حميد يوستا غير مليح وين بغا سيخ مكبتر d'écran تيغير واحد سيخ مكبتر d'écran ثاكي واحدة ثاكي اثنانية حميد أتانا اثنانية. المشكل يقول الاستثناء في البنية كذا كذا ثاكي c'est pas la peine تولي معارض لا تولي شكوبين ماشي question معارض لا non خطر يا مقنع حميد شحال شحال حميد مقنع شحال العدالة العدالة la justice la justice تهبل la justice تهبل bien sûr ذاك obligé يفرغ المتهمات المتهمين المتهمين لازم ذاك نفرغ obligé. مقلع حميد مقلع مقلع شيخ حميد مقلع معارض سياسي مقلع حميد دار له مقلع اش دار له يا حميد اش دار له؟ آه يا شو آه يا آه يا ربي آه يا ربي قول على هذه الصوت ذكي bon حميد أكسير تبضد نهايتك نهايك عميروش لاس داودا لاس داودا على chanson parce que نيك ديوم بوال يلهم مليح يعني يشبح مليح la chanson داودا. العيادي بلا بلا ودوك الخي والرش زرعوا لاش الغلة من جلد الحبش. بركة العيادي بلا بلا دوك الخي والرش زرعوا لاش الغلة من جلد الحبش. قبيلة مدو بالبلا ذي لعبة يتسكى ذي الحساب ولاش. إلا من دوبلي بلا ذي لعبية سكان الحساب ولا. السر ذاك شاك دينا عميروش كوبلي كي حوزه كي تزقس 100%. سلس مليح اشوس دينا عميروش حميد اكسيلون 2020. سكت وكيماني يا حبيب تتراضى، رزقي يغزو فوسي ذيك السارة المظلم. سكت وكيماني يا حبيب تتراضى، رزقي يغزو فوسي ذيك السارة المظلم.